اک ڀرجي وئي آ ڳوڙهن سان ۽ دل گهٻرائي پئي. ۽ ها! ڪاش اها ڳالهه تون اڳ ۾ ٻڌائي ڇڏين ها ته مون کي ايتري تڪليف ڪونه ٿئي ها. محبت جا خواب ڏيکاري اچانڪ تون واسطا ختم ڪرڻ لڳو آهين. اهي تنهنجون دوريون چڱيون ڪونه چئبيون. ۽ ڪاش اهو تون اڳ ٻڌائي ڇڏين ها ته آئون توسان عارضي محبت ڪريان ٿو. ڪجهه ٽائيم کان پوء پاڻ واسطا ختم ڪنداسين. او منهنجا محبوب سائين! محبت عارضي طور ناهي ڪئي ويندي. محبت جنهن شخص سان ٿي ويندي آ، پوء عمر ڀر ان شخص سان ئي محبت رهندي آ. او منهنجا محبوب سائين! منهنجي پيار جي پکين کي اکڙين سان جڪڙي قيد ڪيئي ۽ اڄ تون ئي چوين ٿو مون کي وساري ڇڏ. او منهنجا محبوب! تون پاڻ سوچ مان توکي ڪيئن ٿو وساري سگهان. زندگي جي اڌ پنڌ ۾ ڇڏي وڃڻو هيئي ته پوء محبت ڇو ڪيئي، مون کي خواب ڇو ڏيکاريئي ۽ اڄ تون ئي چوين ٿو مون کي وساري ڇڏ. توکي ڀلا ڪيئن وساريان، تون ته وسرڻ جهڙو ناهين. ۽ ها، آئون اهو ئي تنهنجو پنهنجو ڀٽن جي ڀر ۾ رهجي ويل مير مرتضيٰ نوهڙيو.